سلام تغتاتلتنا دي channel كمي تخونو لومي نخلنا تتغمنا تعبينان أرستي عيزة غريبة زلخو ناي لوم أرست مرتنا مبار مچم حد غزي زهيوت حلق لاخاتان صقماتان قليل كم زي كونه دروبت احنا زلنايو فصيم كان نختنبر تسلچو كان مخنيات ناي منبار سلمنتاي كتنبر كم زلكاون تشغركا غزيلو نعاهم كوميو نعاي كوميو نفس وكفسب ابستفل عليه مدرخنا هيوت تسفان قرص قدديو ናይ ሎሚ ትምህርቲ እምበር ኣነ ተስፋ ክበኩም ጥራይ ዘይኮንኩስ ሓደ ኣብ ዓለም ካብቲ ንክትሰግሮ ኣዝዩ ዝኸበደ ፀገም ዘጋጠመ ሰብ ከመይ ገይሩ ሰጊርዎ ካብ ዝመሃረና እየኸርየኩም ምክንያቱ መን ይምከር ዝወዓለ መን የርድእ ዝቐበረ ድዩ ዝበሃል ጌጋ እንተለዎ ኣብ ታሕቲ ኣብ ኮሜንት ኣዕርዩኒ ስለዚ እቶም ዝወዓሉን እቶም ዝሓልፍዎን እዮም እቶም ዝበለፀን ዝሓየለን ምክሪ ክቡ ዝኽእሉ እሞ ከየናዋሕኩ ናብቲ ምኽሪ ናይ ሎሚ ክነኣቱ ማለት እዩ ናይ ሎሚ ኣርእስቲ ትምህርትና life sucks here are 5 ways on how to deal with it ህይወት ኣብ ተሸግረካን ተፀግመካን 5 መንገድታት ወይ ምኽርታት ክትዕወተሉ ንትኽእል እያ ትብል ስለዚ እታ ቀዳመይትን ኣገዳሲትን shift your perspective እንታይ ማለት ምዃና ብኣብነት ከረዳዕኩም እየ ቪክተር ፍራንክሊን ዝተባሃለ ሓደ ኣይሁዳዊ እስራኤላዊ ኣብ ኣውስትሪያ ይነብር ነይሩ ቅድሚ ካልኣይ ኩናት ዓለም ቅድሚ ናዚ ኣብ ስልጣን ምምፅኦም ኣብቲ ግዜ ናዚ ኣብ ስልጣን ምስ መፁ ግን ነዚ ሰብ እዚ ልክዕ ከምቶም ብዙሓት እስራኤላውያን ኣብ እስር ቤት ንሰለስተ ዓመት ምስ ስድራ ቤቱ ኣይሁዳዊ ስለ ዝነበረ ምስ ስድራ ቤቱ ኣብኡ ኣትዮም ኣብኡ ድማ እንታይ ኣጋጢሞም ኣዲኡ ኣቦኡ ሓዉ ሰበይቱ መይቶም ኣብቲ ቦታት ኩሉ ዘገድስዎ ዝነበረ ኣብ ሂወቱ ኣብ ጥቅኡን ኣብ ቅድሚኡ መይቶም ማለት እዩ ኣብ ቅድሚኡ ዶም ኣብ ቅድሚኡ ግን ኣብ እስር ቤት መይቶም ስለዚ እዚ ሰብ እዚ ኣብ ሂወት ኣብ ዓለም ንኽነብር ምክንያት ኣዝዩ ኣሸጋሪ ኣብ ዝኾነ ከምዚ ኣጋጣሚታት ኣየጋጥምን ማለት ኣይኮንና ባና እዚኣቶም ቶም በዳህትን ሓያላትን ብድሆታት ናይ ሂወት እዮም ስለዚ ንሱ ብኸመይ ስዒርዎ ጥራይ ዘይኮነስ ሓደ ዓብይ ኣብነት ናይ ከምዚ ዓይነት ፀገማት ናይ ምሕላፍ እውን ስለዝኾነ እቲ ምኽሪ ንሱ ዝበና ክንሪኦ ኢና ኣብታ መፅሓፍ ንሱ ፀሓፋ the reasons or بحنا بتحت لا تايتل ذكراني حتى أقداسيت مصحف صحيفة بعايز فلت أبقى كابتن زمخرانا مخرين تهتبل تقداميتي between the stimulus and response there is a space أمونغو حدا نجار كقاتم كله تسأجم زقاتم النازلو التي موجودة زمت النازلو التشجر زمت النازلون أمونغو نحنا نملسون حدا سبيس حدا جاب هالو حدا جاب هالو زخونة تسأجم كمت أكخلو تسأجم عم نسخة خورت كله نسخة قدم جبر ملتي قدم مهابكان زخونة كفات بوت هالو إذا بوت هذي ناس النت يبعد freedom to choose أبزيا جزيزيا تايب لالو تزمتو زلو تسأجم أبخا كابخا زوت ملسن أمونغوم حنت بوت هالا تك جاب هالا أبزيا بوت هذيا freedom to choose ناس النت انتاي جبر ملتي كتمرد كم زلكا الله إتها نزيانا ناس زيا كميت تكملا كم متن العلي أقداسيتها قبل رينايو مخنياتو يلو everything can be taken from you but the freedom to choose أبيوتك كل زلك كل نجارات تجفيفو كوسرك غل برتو سقاي كمتسكا يغل حنت ترايقنا لاتك كل جزء أب نفسها تمركز نسادما ناتسنت نتزجات أما كاتسجم بخميت ريونات كانت النتيو السبزي كل نجار أبيوت زوجدسو نجار تنفي قوي هيوت وسيدات الليا السبزي تسفان غورز ملو مثل نيرو قبول والنيرو بناي بزحات أتحساسبه يقداس نتانا تسنوتو نصبو نجار تتكيم الله نتا جبر ملتي نتزو وردو شجر بخمي كريو خمزلو هجي أبتسر بيت كقاتم كله كمزي البروسس ناي تسر بيت نسلست عمد كمي جيرو شجيرو مخريه بنايب أبتحتون رينا تسر بيت نزلو مالته يكون أب هيوت استفل عليه عينت بده تاتي قاتم النايب إذا مخرزي أبتزخفه كواس تقمن تخوينو أبت نورمال زلو سجماتون كتقمن ناي خليه له سلزي life is 10% what happens to you and 90% how you respond to it. أبزا هيوت زيا أب هيوت
بزي قدس انتا يقاط مكالو كل تزقاط مكا خبدقي 10 مئتاوي صلوات رايزلو زيانا بحاجة أقداسيت مخرن أمامتانا ينقراتنيا بزي قدس انتا عينت سقم كاب عدنا ديو كاب هاجرنا ديو كاب حبرة سبنا ديو أبزو قزي السداد زلنا ديو زمت أنا سقم 10% تراي صلوا زلوا بهوتنا اتتيس عدابي زلوختم ليهم تيس مئتاوي نتزمت أنا زلو سقم بخمين نحنا نرئيو يزوسنا يا مغنياتو كلتا سبات بحد عينت سقم متيوم بحد بوتانا نبرو أمامتهم قبل ملسنة تنقرات بتعمي زوسنا تحدق موت كله تحدق كعنبب تريو أبي دولة تفللي اتسقم اتمتصوم اتشجر أيقونن انتايدا نتزلو تسقم نتزلو كستت بخمي تريو بخمي يريو نسيو نتفللي أبهيوت زفتر بزي قد استعينت سقم ستيمالس يبلو الزنابانا زمت قدفنا نحنا نتزمت أنا زلو بينات أمامتها نتأمتو كم بركنا قتلنا نمو إدنا دينا نهب ويس بعرض متيلو الزون نمترريي نمعبيي بوتا تكيما كعبيي لنا نريو إزيا تأكد داسيت مخري نايتا قداميتيا. Number 2, never forget your why. If you don't have why, find a strong why يبلو. هاي مالتو زي اتهم مخنياتنا يا منبار وي كندي ترجمنا يا منبار سلمنتاي تنبر لها مخنيات ناتك خطفلت عليك راي زي كونه زي فليت كان لها خطفلت عليك انت فليت كان ترجمنا من باركا بتعم حيال كون خلالو مخنياتو حيال بدوخ مساكا خلو ترجم من باركا the reason why you're leaving is gonna lift you up مخنيات من بريخا تكندنا عخا منچنا من باركا يلكاز امن كالو نسي نتز مساكا بدوهتات نخد سغرو سنق زخوناكا نخن ريينا ابتا فرانكلين صحافه مصحف man's search for a meaning ناي ودسب دليت وي مدهساس وي مدلاي ناي ترجم ابي و ترجم ناي هوت مدلاي ناي ودسب يا تبل تا مصحف ناتو ابتا مصحف انتاي زبل قداسي نجر اسفيرو لمسلكو اباها the difference between those who died in the concentration camps and those who survived was often simply in a matter of will لو امونغوتيوم ابتناي بنازي استغبره اسربيت ገፋዕን ጨቋንን እስር ቤታት ናይ ኣይሁዳውያን ዝነበረ ኣመንጎቶም ዝሞቱን ዘይሞቱን እታ እንከፍልሊ ብኸመይ ነቲ ኩነታት ይጥምትዎን ይብድህዎን ነይሩ እዚያ ጥራይ ነይራ ታፍልሊ ንኣብነት ንዑ ቀዳማይ ምንጭናቱ እንታይ ነይሩ ከመይ ገይረ ካብዚ ወፅየ ንሰበይተይ ይረኽባ ስለዚ ንሰበይቱ ክረኽባ ኣመና ህርፋንን ድሌትን ስለዝነበሮ ክመውት ከም ዘይብሉ ኩሉ ዝግባእ ነገር ክገብር ከም ዘለዎ ምንታይ ነቲ ሽግር ሓሊፉ ምሳኽራኸብ ዋው look at the reason ስለዚ ናይ ካልኦት ሰባት ከምኡ ዝነበሩ መጽሓፍቲ ዝጽሕፍዎ ዝነበሩ ኣገዳሲ ነገር ኣብ ፍርቂ በፂሖም ከለዉ ስለተታሕዙ ኖ ክመውት የብለይና ኣነ ግድን ካብ ዝወፅየ ነታ ስራሐይ ክውድእ ኣለኒ ዝብሉ ነይሮም ካልኦት ዝተፈላለየ ነገራት ሪዝንስ ነይሮም ስለዚ ኩሉ ግዜ ተቐዳመይቲ መልእኽትናቱ you need a reason to live for you need a reason to live for ነፍስ ወከፍና ንስኻ ወይ ንስኺ ኣነ እውን ምኽንያት ናይ ምንባር ክህልወና ኣሎ ኣነ ዝነብሮ ዘለኹ እዚ ምኽንያት እዚ ኣነ እንተዘይህልየ እዞም ነገራት እዚኣቶም ክኾኑ ይክእሉን እዮም ንኣብነት ስድራና ምኽንያት ናይ ምንባርና ክኾኑ ይኽእሉ ሲንግል ተለኻ ስድራኻ ብኤርትራ ዘለዉ እስኻ ዓብ ኣበርክቶ ኣለካ ካባኻ ይፅበይ እዮም ሓዳር ተለካ ደቅኻ ስድራኻ ካባኻ ይፅበይ እዮም ነፍስኻ ጥራይ ኮንካ ትነብር ዘለኻ እታ ናይ መወዳእታ ክዝክርዋ ዘለኩም እታ ቀንዲ ኣገዳሲት ድማ ዓድና ካባኻ ትፅበያ ዓድና ካባኺ ትፅበያ ምክንያቱ እንተበዛሕና 6 ሚልዮን ኢና ንኸውን 6 ሚልዮን ከምዚ 6 ሚልዮን ኢና ንኸውን ነፍሲ ወከፍ ሰብ ድማ ኣገዳሲ እዩ ንዓድና ስለዚ ንስኻ ብግልኻ ትገብርዮ ለውጥን ዕቤትን ንኤርትራ ወይ ካልኦት ካልእ ዜጋታት ተለኹም እውን ንዓድኻ ኣዝዩ ወሳኒ ነገር እዩ every person counts ነፍሲ ወከፍ ሰብ የድልያዩን የገድሳን ንዓድና ስለዚ ክቡር ዋጋ ንዓኻ ኣገዳሲ እዩ ስለዚ you need a reason to live for ንስኻ ምኽንያት ክትረክብ ንስኺ ምኽንያት ትረክብለካ ከምኡ ድማ or have a vision in which ካልኣይ ድማ ራእይ ክህልወና ኣሎ ራእይ ናትካ ፅባሕ ንግሆ ኣነ ኣብ ከምዚ ምስ በፃሕኩ እዝን ክፍጠር እዩ እዝን ንምፍጣር ክሕግዝ እየ ዝብል ራእይ ክህልወና ኣሎ ስለዚ
أنا نزن كفتر سلازخون كلومي كتصنع كمهار كسرح علني مغنياتو لو من صباحن زغبركو صباحنكو إذن التنكفتريو أب حبرة سبي أب نفسي أب سدراي أب جزاي نابلنا رأيك كفتر كنكلالنا it doesn't matter what it is as long as it gives you a meaning for your life بزي قدس انتايو تمغنياتناتك كساب نعاقا ترجم ناي منبار منش ناي منبار كومرما حيلي ناي منبار زبكا كساب زخونة نعاقا زخونة كدلي نعبنت نعايا بزي كزي زنتاين تيلنا حاد أونتاوي حيلي نمفتار أونتاوي تحساسبان أونتاوي حيلي الحبرة تسبنا نمفتار سبات نتكخونو وزقولو لعليو نكخونو دقاف كرهبولو زقولو سلازي أنا بزا نفسي نفس كف أبالنا حبرة تسبنا أقداس كفالي حدا سوون بزات مرتزيان تتلويتو عبا مغصبيو I hope حدا سبيل الوقت يخون أتمت الوقت زلهم أب كومنت خصو بيكون بليز مغنياتو ناتكم لوتي نخالوتون حيلو خوينو سلازان كساقس سلازي كمون تالي living consciously أبزي قزيزي بمستو حال كنبر زل نتساقاتات نزا برهان حي كرئ مخالي ماي صري تخصت مخالي بسرقاب سلام كخيد مخالي نعش نقرا دينا سوعلو لهم كمسقنو لهم منك حقوسن كم زلني نعملاخ كمسقنو له كل جزء كستوعلي قدر لنفسي زخاخر له كمون creating joy within كاب وشتي حقوس نخفت طريق صعر له بدقة زخواني يخون فلوي نقر كجبر عيدلني كابتناي كلامي وتي أوشتي يجن بزح سرح نعي حقوس كفتر له يزخلو كركبي فتن كمود مع عبيت أبتمرتن أب عبيتن أم مصنعتن بزح جزية طف الزد ما أقداس منش ناي حقوسين ناي عبيتين كوينس لزرحبكو نابو عتوكيرا نخسره كابتي علاماتات ناي مباريس سالساي take full responsibility منو حلافنات موساد يدلي the day you take total responsibility for everything in your life is the day you claim your power to change anything in your life زيادة تقصد زيادة كامت أن لعلي دسيلاتنا معي أتعمى عالتي نسخة وينسخي أبي ودكنا يزولو كل نجار 100% حلافنات زوسات كلها نسايتها ملو حيل خان سلطان كان بقعت كان أبيوت كل نجار كتجبر كم تخل تبصرك كم عتي تبلنا له أكيد تحس مخريب كل نجار أبزاهي وتنازلوا كاب حدا كسب نيتي كله ملو حلافنات نات وسيدنا كسب ستي تقبلنا اتنو دوليو زلنا أبيت كنجبرين خلنا بنتعرو ملو حلافنات وسيدنا أبيوتنا زدلنا يا نجار كنجبر النغل مغنياتو اتزاد لنا نجار نخنجبر أب حيلنا بنفسنا كنت أمامنا سلنا قد زلنا. It's time to stop blaming the world and be proactive. نجاراتن كنتاتن كستاتن أب كبابينا نزولو ممرار يأخلنا. كنا مر يبلنا. Yes زيادة حجة إيرترايان كنتاتنا عدنا ممرار زوس درجة أنا ونيا مر يتحزولي. كنا مر نقددنا يقداس ممرارنا مفتوح كونن. سلذي نسخة أنا أبتزول كنتات ولا تصقم إنها لوي نيشتي ونتقول نجلس سبات كتتبع عن قدميت نخط أمتك حق زوم يزبل كون نيشتي كسره نفسي يدرخال لهم نسخاتكم دما أبتنسهم زل لهم أبتسهم تقولوا لا نيشتي نجر نخد بجوز تمرت تقينكم مصنعتي صراحة تقينكم تجحت سلذي أبتسرحيون بو إكسكيز كينا نخي تعرف كل جزء سرحي بجبو نخجبر نفسي زغاغرة نسخاتكم ونكمل. It is time to stop being a victim of your conditions and instead create the conditions you want. سلازي أبكن دتوم كنتاتن مغنياتاتن هيوتكا نعوم سجتنيا وي تنبركاخن هايتوم سجمات مخان نتوم سجمات ناتكا نايلوتن نايبيتن ما بجسكم زخون نتنس خات دليو عوت نخد بس حلو تبجسوا له جزية كونالو ممرارن تسفا قرصاتن قديفنا بحيال سجمتي حيال سجمتي قبل كان لو حج حافيلكا كندو جبس راح يكونن نيشتي مثلا قام تمهرت لها تا تمرتنا تا يوغزاها مسرح حنت سقمتنا قدميت هذه تريلنا ناب عبي نخيت نشتي دمرنا ين عشت نقرات عبيت نقرات الدكتوريت زل وسب يوغزا الناس رح يبصحوا تحنت يوغزا سرحوا تحنت مصنعة مسجبرة نسو تدماميرو نبتزل على درجات مرتي نبتزل على درجة سلطانة تبصح تخ step by step عب نقرا بحد جزء عين تسبه it's you and only you that can change things in your life نسخة بنسخي راي إيخي وإيخا أبي وتكا نتدليو لودي كتوم تقتل إذا مفلات مقبالن لعلمانم أكداسي خون
Number 4, fight negativity. The first reaction to any tragedy will be a negative emotion. ኣብ ሂወትና ብየማናም ፀጋምናም ብዙሕ ፀገማትን ትራጀዲታትን ሓደገኛ ኩነታትን ይፍጠርን ንሰምዕን ንርእን ኣለና እቲ ቀዳማይ ኣብ ሓንጎልና ዝመፅእ ከምዚ ክመፅእ ከሎ ፍርሂ ሕርቃን ተስፋ ቁርፀት ጭንቀት ከምኡ ድማ ዲፕሬሽን እውን ክኸውን ይኽእል ከምኡ እውን ተስፋ ምቁራፅ ሓገዝ ዘይብሉ መወዳእታ ዓለም ኮይኑ ክስማዓና እዚ እቲ መጀመርያ ዝመፀና ንቡር ድማ ከም ሰብ መጠን የግዳስ እንታይ ክንገብር ኣለና ከነስተውዕል ክንክእል ኣለና እዚኦም ነገራት እዚኣቶም መጀመርያ ምስ መፁ ንሂወትና ንነዊሕ ግዜ ኮንትሮል ክገብሩና የብሎምን ትማሊ ክልተ ኣሕዋትና ሰለስተ ኣሕዋትና መይቶም ሰማዕና ብሙሉና ውይ ንብል ነርና የስ ክንብል ይግባአና የግዳስ ንዑ ኤክስኪውዝ ጌርና ካብ ትምህርቲ ምብኳር ካብ ስራሕ ምብኳር ካብ ቁም ነገር ምትራፍ ካብ ቃልሲ ምትራፍ ፅቡቅ ኣይኮነን ኩሉ ግዜ ዘም ዝመፀ ፀገማት ውሕጥ ኣቢልካ ሓዚንካ ሓፊልካ ናብ ዕላማኻ ክትገስ ኣለካ Your thoughts have a negative bias. እዚ ኣእምሮና ትሪእዎ ዘለኹም ብተፈጥሮ ናብ መን የድብ ኣብ ኣሉታዊ ኣተሓሳስባ ዳርጋ 80-60% ዝኸውን ሓሳባትና ኣሉታዊ ተበግሶታት ወይ ቴንደንሲ ኣለዎ ስለዚ ሓንጎልና ብዙሕ ግዜ ኔጌቲቭ ነገራት ክሓስብ ከሎ ከሰንብደና የብሉን ከምኡ እዩ ተፈጢሩ ንክከላኸለልና እምበር ንክሕጉሰና ኣይኮነን ተፈጢሩ ስለዚ እሱ ንቐበሎ እሞ እንታይ እቲ ጥበብ ነቲ ሓሳባት ልክዕ ከምዚ ማዕበል ናይ ንፋስ ዝኸይድ ዘሎ ወይ ኣብ ውሕጅ ትሪኦ ዘለካ ማዕበል ዝኸይድ ከምኡ ጌርካ ራእዮ መፂኦም ይሓልፉ እቶም ሓሳባት መፂኦም ይሓልፉ እቶም ሓሳባት ኣይትእመኖም ንስኻ ደንቆረ ኢኻ ድኹም ኢኻ ሓይሊ የብልካን ተስፋ የብሉን ተዓድኻ ትበፅሕዎ የብልኩም ክድምሰሱ ኢኹም ዝብል ሓሳባት ክመፀካ ከሎ ቴንኪዩ ይቐኒየለይ ንስኻ ስራሕካ ትሰርሕ ኣለካ ኣነ ድማ ኣይቅበሎን ኢልካ ሕልፎ ኣብኡ ኣቲኻ ነብስኻ ተኣባሳጪኻ ትርጉም የብሉ ናተይ ምንባርታ ሂወት ነው ከምኡ ትበሊ ነቲ ዘሎ ነገራት ሸለል ኢልካ ኣብቲ ዕላማኻ ጥራይ ንኸስ ነታ ዕላማኻ ብምግባርካ ነቲ ኩሉ ከባቢኻ ዘሎ ኣወንታዊ ኣበርክቶ ኣለካ ንስኻ ብትምህርትኻ ንስኻ ብትምህርትኽን ተነፊዕኩም ኣብ ስራሕኩም ተነፊዕኩም እዩ እቲ ኩሉ ካልእ ነገር ክሕገዝ ዝኽእል ንስኻ ንሂወትካ ተሓጊዝካ ንስኻ ንሂወትካ ተሓጊዝኪ እዩ ተዓድኺ ክሕገዝ ዝኽእል እዚኣ ክንርስዓ ኣይግባእን ከምኡ ድማ be cautious from the negative influence and environment ከምኡ ድማ ኣብ ከባቢኻ እንታይ ኢኻ ትርኢ ሓደ ሰብ ኣብ ፌስቡክ ኩሉ ግዜ ኔጌቲቭ ዝፅሕፍ ተሎ ኣንፈሎ ግበርዎ ኣንፍሬንድ ግበርዎ ምክንያቱ ኣሉታዊ ፅልዋ ኣብ ሂወትና ዓብ ተራ እዩ ዘለዎ ክፍት ኣቢልካ ፌስቡክ ኦኬ ውሕድ ግዜ ፌስቡክ ትሪኡ ኣለኩም ክፍት ምስ ኣበልካ ፅርፍን ዘለፋን ተስፋ ዘቁርፅ እንተኮይኑ ኣነ ብሎክ እየ ዝገብሮ ስለምንታይ እንታይ ክገብር ኤነርጂ የጥፍእ እንተኽኢለ ደስ ዝብለኒ ሰናይ ነገር ዕሩክተይን መሓዙተይን ክርየ ዝደሊ እምበር ፀርፍን ገለገለ ንክርኢ ደልኒ ስለዚ እለይዎ ምክንያቱ ዘምፃልኩም ሓጎስ ይትረፍኩም ከምኡ ዓይነት ዜናታት ብዝተኻለ መጠን ከዓ ኣሉታዊ ዝኾነ ፅልዋ ኣብ ከባቢኹም ንክመፅእ ዓድሙን ፍጦሩን ንስኻትኩም እውን ከምኡ ክትኮኑ ፈትኑ ኣነ እውን ከምኡ ክኸውን እየ ዝፅዕር ሓምሸይቲ ድማ learn to be grateful ናይ ምምዝጋን ባህልን ልምድን ከነማዕብል ኣለና መቸም ሕብረተሰብና ብምምዝጋን እዩ ዝንቀፍ እምበር ብዘይ ምምዝጋን ዝንቀፍ ሕብረተሰብ ኣይነበረናን ተመስገን ቅጫ ንቕፅ ትረኺቡ ተመስገን ማይ ሰትዩ ተመስገን ዝብል ሕብረተሰብ እዩ ነርና ምናልባት ልቦና ኣስተውዒሎም ዮም ከየስተውዕሉ ብዙሕ ክትዛረብሉ ትኽእሉ ኢኹም ግን ኣመስጋኒ ምዃና ብሂወት ክስሕቕን ክትሕጎስን ዝበለፀ ዕድል እዩ ዝፈጥረልካ ብዘየገድስ ኣብ ምንታይ ደረጃ ኣለካ ብዘየገድስ ተመስገን ምባል ነቲ ሰብ ዘንብሮስ እዩ እዚኣ ክትፈልጡ ኣለኩም ዋላ እቲ ዝለዓለ ሚልዮነር ተመስገን ተዘይብሉ ሂወቱ ትርጉም የብሉ ሓጎስ እውን የብሉ So think about any tragedy you have ሎሚ ናይ ምስጋና ብካል ክንሪኦ ኢና ኣብ ሂወትኩም እቲ ዝኸፈየ ፀገም ዘጋጠመኩም ሕሰቡሉ ሕጂ እንታይ ሕሰቡ ሞት ክኸውን ይኽእል ፀገም ክኸውን ይኽእል ችግር ክኸውን ይኽእል ኔጌቲቭ ወረቐት ክኸውን ይኽእል ካብ ስራሕ ምዝጓብ ትምህርቲ ምትራፍ ሽዑ እንታይ ሕሰቡ ካብቲ ዝነበሮ እንተዝገድድ ከደኣ በሉ ኣብነት ምትራፍ ተኮይኑ ካል ነገር ወረቐት ኔጌቲቭ ተባሂልካ ኣለካ ኣብ ባሕሪ እንተተርፍከ ከምዚ ሓውኻ መይትካ ነይሩ ብምሎም እቶም ስድራ እንተጠፍኡኸ እንታይ ንማለት እየ እቲ ዝኸፈ እውን ክመፅእ ይኽእል ነይሩ ንኻልኦት እኮ ይመፆም እዩ ትኽፉእ ንዓኻ ዘይመፀካ ንዓኻ እንተዘይመፀኪ ንኻልኦት እኮ ከምኡ ይመፆም እዩ ስድራ ምልእቲ ብሓደ ቅድሚ ትማሊ ሓደ ዓቢ ሴሌብሪቲ ናይ ኣሜሪካ ኮቢ ብራያንት ዓቢ ባስኬትቦል ሌጀንድ ሚልዮነር ቢዝነስ ኦነር ብሓደ ገ ነፋሪት መይት ምስ ጓሉ ያ ስለዚ እዚ እውን
نعو كون سلا زقاطمو انتي مالتي يكونكم بتعمي يزحزن كن هيوت نقول سب ازيح معون كمصاكا يخلير سلازي نتمصيكا زلو تقبلون تمسكني الكادما نقدمي تقسكا مطما يدلي كم دما ولا نزا فيديو تطبيلكم غزي وسيتكم بيرون طرازن حيسكم 10 ነገራት ድለዩ ዘን 10 ነገራት ንዓኹም ዝሕጉሳኹምን ዝተዓወትኩም ለንን ولا ካብ ቀዳማይ ክፍሊ ክኸውን ይኽእል ጽሓፉ زين 10 نقطات ኣብ ህይወትኩም ዝሕጉሳኹም ዝነበራ ዝተዓወትኩም ለን ሊስት ግበር ወድማ ዛ ወረቐት እዚኣ ጓል ተኾይና ቦርሳኺ ወይ ተኾይንካ ካብ ፖርትፎሊዮኻ ወላ ትዋ ወይ ሲል ካብ ሞባይል ክሓዘ ምክንያቱ ሽግር ክመፀካ ከሎ ሓንጎልካ ጭንቀት ክፈጠረልካ ከሎ ንዕን ረእይወን ኖ እዝን ባሕሪ ሰጊረ ብሰላም ናብ ዝበፅሐ ከምዚ ገይረ ናምዚ ገይረ ኩሉ ትፅቡቕ ዘጋጠመኩም ርይቁ ፅራ ቢልኩም ኣቐምጥዎ ክቢ ንኣብነት ኣብ ልዕሊ ኣብ ገዛ መላውካ ኣብ ግዳም ሓደር ዘይመላውካ ግዳም ሓደር ተለኻኸ ኣብ ባሕሪ ዘይምትራፍካ ወይ ኣብ ገለ ክትመውት ትኽእል ነርካ ብሰላም ምእታውካ ስለዚ ኩሉ ግዜ ከተመስግነሉ ትኽእል ኣሎ ክልተ እግርን ክልተ ኢድን ርእስን ጥዑይ ሓንጎል እንተለካ ጥዕናኻ ኣመስጋኒ ክትከውን ኣለካ ክንደይ ሰባት ብጥዕና ይሳቀዩ ኣለውሎም ነዛ ንስኻ ዘለኻ ጥዕና ዝደልዩ ብዙሓት እዮም ስለዚ ብዘይገድስ እንታይ ዘለኩም ኣብ ገዛኹም ኣብ ከባቢኹም ኣብ ነፍስኹም ተሐጉሱሉን ተመስግኑሉን ነጥብሓዙ መንዕን ደጋገሙ ኣመስጋኒ ሰብ ይፅቡቕ ዝረክብ ብኡ ጠጠው በልብለኩም ያለኹም ኣመስጊኑ ዝበገስ ይፅቡቕ ነገር ዝረክብ ዘማርር መረረ ጥራይ ዘጋጥሙ ዘመስግንካ ዘመስግነሉ ምክንያት ዝፍጠረሉ ስለዚ ዛ ናይ ሎሚ ትምህርቲ ከመይ ጌርና ነቲ ኣሰልቻውን ተስፋ ዘቑርፅን ህይወት ሓደ ግዜ ክንብድሆን ኣተሓሳስባና ክንቅይር ንኽእል ኢለ ቀሪበያ ናይ ሆፕ ትጠቕመኩም ድማ ከም ወትሩ ነዚ ትምህርቲ እናረኣኹም ተዓብዩ ዘለኹም ፅቡቅ ገበርኩም ነቶም ኣሕዋትና ኣብ ዝተፈላለየ ፀገማት ዘለዉ ትፈልጥዎም ኣርእይዎም ምናልባት ንዖም እውን ንእሽተይ ደገፍ ክትገብረሎም ትኽእል እያ ኢለ ዝኣምን ከምኡ ድማ ንስኻትኩም ኣብዛ ናይ ሎሚ ቪድዮ ትውስኹሉ ማዕዳናትኩም ናትኩም ተመክሮ ኣብ ታሕቲ ኣብ ኮሜንት ተስፍሩ ከምኡውን ዝኾነ ፕራይቬት ክላስ ተደሊኹም ኣብ ድራር ሂወት ዶትኮም ኣቲኹም ክትርእዩ ትኽእሉ ድሕሪ ምባል ናይ ሎሚ ቪድዮ ኣብ ዝተወድያላ ኣብ ካልእ ክሳብ መራኸብ ድሓን ኩኑ ቻው